ليش تخليه ينزل يا ابن الحلال؟ ها؟ خلنا نشوف الحين وش صار معه. شوف رجله، شوف رجله يا سلطان، انت ايش قاعد تسوي؟ وين رايح؟ تعال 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 يا ابن الحلال، تعال تعال تعال، روح العب مع الشباب كورة، اركض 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 اركض، العب معهم كورة، ادعس ادعس اركض. قول هناك الجول، هناك الشباب قاعد يلعبون كورة. اي روح روح. والله علاوي خطير يا جماعة الخير، تشوفون والله لعبة خطير. الله عليك يا فلبيني، يا فلبيني قطعها منا. العب لمعيض. هذا منو؟ هذا منو اللي جاي؟ السلام عليكم. عليك السلام، يا هلا هلا بالشيخ. هلا بالشيخ سنفور، كيف الحال؟ والله عم بتمشى من هون كنت انا. شابك انت؟ انا العيال عم يلعبوا كرة، والله حابب العب معهم انا. جاي تلعب؟ جاي العب مع العيال. شلون جاي تلعب وانت لابس شماغك؟ تعال نزل شماغ يا حول، نزله هنا، تعال ارفع لي ثوبك. طيب يا عيال بدي العب معكم يا عيال. يا عيال سنفور جاي يلعب معاكم. ليه يا علاوي؟ خله يلعب، حرام، الرجال تو جاي من استراليا متدرب. هذا كسر، اسمعني، هذا كسر خويي انا معاذ، جيت اكسر الرباط. الله يهديك. هذه قديمة بالحلال، عادي الحين صار لعيب، الحين صار لعيب، خلوه يلعب. يلا يلا ابو عاز. الحين ما تكسر اكيد. لا ما راح اكسر حدا. طيب. اكيد اكيد. يلا عندي اخر مسألة. ايش هي؟ يلا عطني اياها. انتبار انا وياه. ايه. ها؟ اذا انه كسرني ولا حاجة ما يلعب معنا. تسمع؟ اذا كسرته ما راح تلعب. العيال كلها تلعب. اذا كسرته ما راح تلعب. عندي رسم راس بيني. يلا قول يا رب. يلا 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 يلا. كسرني نكمل. يلا انت ارفع ثوبك، ارفع ثوبك، اذا انت بتلعب كذا ارفع ثوبك، ارفع كذا. يلا يلا يا سنفور، يلا بين الاثنين، يلا يلا انتم تعالوا هنا شجعوهم، يلا شجعوهم. انتم مع مين؟ انتم مع مين يا معيض؟ معيض مع من انت؟ وانت يا الصيني مع من؟ هذا ايش قاعد تسوي هذا؟ هش هذا علامة. قم قم يا قم يا ابن الحلال قم. هذا ايش قاعد يصير معه هذا؟ قم. هذا مشجع جندي مجهول. يلا انتم مع مين؟ وانت مع مين؟ مع علاوي. كلكم مع علاوي. يلا انا اشجع معيض، يلا. انا قصدي سنفور، يلا. ها كسرته يا شباب، شوفوا كسره يا ابن الحلال، كسره هذا. ما عملت له شيء. اكسره يا ابن الحلال، وش صار معك انت؟ كسرني. لا حول يا جماعة، خلوا الولد، خلوا الولد. لا يا جماعة، معاذ يا فلبيني انت ابعد انت. هج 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 انحاش، هج هج اكسروه، هج هج. هذول هم. وش صار معكم انتم؟ وش صار؟ ما مسكتوه؟ فلبيني قايل لكم لا تلعبون معاه، ليش تخليه ينزل يا ابن الحلال؟ ها؟ خلنا نشوف الحين وش صار معه. شوف رجله، شوف رجله. طلع مقلبكم يا خبول، طلع يضحك عليكم. الحين انت سويتها مقلب عشان ما يلعب. انا مشى علي المقلب يا حيوان. امش امش. تدرون خلونا نلعب من جديد انا وياكم، يلا. شو سويت انا؟ شو سويت؟ شو سويت؟ خله يروح يا رجال. يلا يلا يلا، بين ثلاثة، انا كابتن وانت كابتن، يلا. هذول والله يلعبون، اسحبوا على سنفورة مسكين. سنفور وينه سنفور؟ ها هذا سنفور. يضحكون عليك يا ابن الحلال، انت صدقته. هذول هم قاعدين يلعبون، والله ما حد درالك، ما يبونك تلعب معهم. كل السب علاوي، روح عليهم، روح عليهم، روح عليهم. علاوي جاك سنفور. تعال يا علاوي. هذول ضحكوا عليك انت. ضحكوا علي على اساس مكسور يا علاوي. تعال يا علاوي، يا ويلك منا يا علاوي. مع اساس مكسور يا علاوي. امزح معاك. تمزح معاي؟ لا مشان ما العب معكم. ايه يا الناس ما حد يبيك، ما يبيك، ما بيبوني رقم مروح. لا لا يا جماعة الخير، عينوا خير. اسمعوا بقول لكم كلمة، خلوا الرجال يلعب، اعطوه فرصة. يلا خلاص اعطوه اخر مرة. شوف اخر مرة ابي العب صدق وماني يلعب صدق وماني. خلاص يلا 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 يا شباب، يلا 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 عاش. روح سفور. يلا يلا قسموا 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 بين بعض. يلا تعال يا صين، يلا وعلاوي معي، يلا الكرة معايا، يلا الكرة معايا. اسامة انت معه. يلا روح انا معاكم. خلاص يلا يلا تعال علاوي وقف حارس، انا حارس. لا يلا روحوا انتوا هجوموا. يلا يلا بدي العب معاكم. ايش؟ بدي العب معاكم. شو بدك؟ بدي العب. هذا مين تعرفونه يا شباب؟ لك ولي انا جاركم. وين جارنا انت؟ ما يكون انت اخو هذا؟ لا ما بعرفه. لا يا جماعة هذا جارنا الجديد. يلا حي، يلا حي، العب معاهم. خلك مع فلبيني ومعيض. يلا وانتم الثلاثة معكم سنفور. هذا ايش قاعد يسوي هذا؟ يا حول ضيع الحياة. يا حول. سلطان ايش قاعد يصير معك انت؟ انت ايش قاعد يصير معك انت؟ تبي تلعب؟ يلا يلا تعال العب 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 روح. يلا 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 يا خالد عبد الرحمن. لك ولي معي بابا. ابو حلال. هذا معيض هو راس السبه، هذا اللي بيجيبها جول كلها. يلا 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 العب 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 العب. انا حارسكم الهجوم. سربور شبكي، سربور سربور تحداه. حضرني. والله مو بسيط سنفور يا جماعة الخير. سنفور يا جماعة الخير والله ما عنده. الله عليك الله عليك. يخرب بيتك ليه ما سجلت؟ يلا الله عليك والله العظيم انك بطل، والله بطل. الرجل ما في بعدك حارس انت. لا علوم. راح فلبيني، راح فلبيني ضيعها. فلبيني قاعد يعدي بالكورة يا جماعة. هذا وين راح هذا؟ انت وين رحت؟ سلطان هذا وين راح هذا؟ هذا انا ماني عارف ايش قاعد يسوي، لا هو اللي يلعب معهم. انت ايش قاعد تسوي انت؟ ها؟ ايش قاعد تسوي؟ تعال تعال. ليه يا علاوي؟ خله يلعب حرام، الرجال تو جاي من استراليا متدرب. هذا كسر، اسمعني، هذا كسر خويي انا معاذ، جيت اكسر رباط. الله يهديك. هذه قديمة بالحلال عادي، الحين صار لعيب، الحين صار لعيب، خلوه يلعب. يلا والله يلا ابو عاز. الحين ما تكسر اكيد. لا ما راح اكسر حدا. لا. اكيد اكيد. يلا عندي اخر مسألة. ايش هي؟ يلا عطني اياها. انتبار انا وياه. ايه ها؟ اذا انه كسرني ولا حاجة ما يلعب معنا. تسمع؟ اذا كسرته ما راح تلعب. العيال كلها تلعب. اذا كسرته ما راح تلعب. عندي راس براس بيني وبينه. يلا قول يا رب. يلا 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 كسرني نكمل. يلا. انت ارفع ثوبك، ارفع ثوبك اذا انت بتلعب كذا، ارفع ثوبك، ارفع كذا. يلا يلا يا سنفور. يلا بين الاثنين. يلا يلا انتم تعالوا هنا شجعوهم، يلا شجعوهم. انتم مع مين؟ انتم مع مين يا معيض؟ معيض مع من انت؟ وانت يا الصيني مع من؟ هذا ايش قاعد تسوي هذا؟ هش هذا علامة. قم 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 يا ابن الحلال قم. هذا ايش قاعد يصير معه هذا؟ قم. هذا مشجع جندي مجهول. يلا انتم مع مين؟ وانت مع مين؟ مع علاوي. كلكم مع علاوي. يلا انا اشجع معيض. يلا قصدي سنفور. يلا ها كسرته يا شباب، شوفوا كسره يا ابن الحلال، كسره هذا. ما عملت له شيء. اكسره يا ابن الحلال. وش صار معك انت؟ كسرني. لا حول يا جماعة، خلوا الولد، خلوا الولد. لا يا جماعة معاذ يا فلبيني انت ابعد انت. هج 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 انحاش. هج هج اكسروه. هج هج. هذا مشجع جندي مجهول. يلا انتم مع مين؟ وانت مع مين؟ مع علاوي. كلكم مع علاوي. يلا انا اشجع معيض. يلا قصدي سنفور. يلا ها كسرته يا شباب، شوفوا كسره يا ابن الحلال، كسره هذا. ما عملت له شيء. اكسره يا ابن الحلال. وش صار معك انت؟ كسرني. لا حول يا جماعة، خلوا الولد، خلوا الولد. لا يا جماعة، معاذ يا فلبين انت ابعد انت. هج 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 هج، انحاش، هج هج، اكسروه، هج هج.